بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں حجاب زہرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, تساں آہدے پئے ہوسو، اے سویرے مرداں نال ایندیاں چادریاں تے بوچھݨ کیوں نکتا لتھے؟ کتھائیں ویندی پئی ہے؟ میں قرآن خوانی توں تھی تے ول آئی ہاں۔ اڄ میں وقتی اٹھی ہامی، 10 وڄے نال آلے ہمسائیں دے گھر ہے قرآن خوانی، تے اتھاں ڳئی ہامی۔ واپس ولنی ہاں ہݨ تے اماں سئیں نے آکھیے تیݙے کیتے ہک کم ڳولی ٻیٹھی ہاں۔ کیا؟ میں آکھیے جݨو اڄ ونڄݨے بازار۔ میں آکھیا ٹھیک ہے۔ تے بازار کیا کرݨ ونڄݨے، او میں تہاکوں اتھائیں کے ڄل تے ݙسیساں۔ ہوں کولوں پہلے جئیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ول کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ویورز، واپس ولی آں، گھر آئی آں، لائٹ ہی کائنا ہئی۔ اتھاں کے تہاکوں پتہ ہے، اتنے سارے لوگیں دے وچ حبس، گرمی، بھاویں پکھے چلدے ہی کھڑے ہوون تاں کئی اثر نہیں کریندے۔ تھوڑا جیہا ریسٹ کر گھناں، ملدے سے ریسٹ کرݨ دے بعد۔ اچھا ویورز، میں تیاری وغیرہ کر تے ویندی پئی ہامی اماں سئیں نال بازار تے ولا اے چاول کھاوݨ ٻہہ ڳیاں۔ اے چاول جتھاں کہ قرآن خوانی تے ڳئی نا ہامی، اتھوں کے رہن۔ میں آکھیے چلو پہلے پیٹ پوجا ول کم دوجا، پہلے پیٹ پوجا کر گھناں، خیرات آئی ہے، اے کھا گھناں۔ تے ول اساں اڄ ونڄݨے، بلکہ او تہاکوں اتھائیں کے ڄل تے ݙسیساں کہ کیا کم ہے۔ ویندی پئی ہاں بازار، اتھائیں ڄل تے ݙسیساں۔ تے جئیں چاول کھاوݨے ہوون بسم اللہ، نہ تاں میں کھا گھناں۔ بازار ونڄݨ کولوں پہلے ATM لازمی ہوندے، آنٹی کولوں پیسے گھنݨے ہوندے۔ میں جلدی جلدی ونڄ تے پیسے گھن گھناں تے ول ڄلدے سے بازار۔ کیمرہ بند، پیسے گھن گھناں۔ ایہو جے پیسے گھن گھدن خرچہ پاݨی جوڳے۔ جے تک ATM aunty کولوں نہ ہو تاں گزارا کائنی، اے ہی ساݙا سہارا ہے۔ 120۔ امی آلو پالک کلو۔ کتنے؟ کلو ݙیو تو۔ گوبھی۔ 200۔ گوبھی نہ، آلو تے پالک صحیح ہے۔ اڳے ہاسٹل وچ گوبھا کھا کھا تے پریشان ہاسے۔ آلو۔ آلو کتنے؟ 150۔ اور؟ مسالہ۔ ٹماٹر کتنے کا؟ ٹماٹر کتنے کا دیتے ہیں؟ 40 روپے۔ 40 روپے پا؟ اتنا سبزی کو رہ گئی۔ کل کوں 60 روپے کہنا گھندا ہے۔ رستہ بلاک تھی ڳئے نا، بارش آئی ہے نا، پہاڑ ڈھے پئے، تو ٹریفک بلاک تھی ڳئی ہے۔ انکل، اس میں سے بھی آدھی توڑ لیا آپ نے۔ 250 روپے پاؤ ہے۔ امی، اے کیوں گھندے پئے؟ ٹنڈے اڳے کیوں نہیں آندے کھوہ توں؟ اڄ والی سبزی گھنݨ ساکوں خود کوں آوݨا پئے ڳئے، کیونکہ حیدر ڳیا ودے یہ ہر گھر میں رولا ہے، بچے نہیں کھاتے سبزی، کسی کو بھی نہیں کھاتے۔ اس انکل نے تھوڑے جئے گھدے۔ ہاں؟ اس انکل نے گھدے تھوڑے جئے جو اپݨے جوڳے، کوئی نہ سوچن تو میں صرف آپ کلی کھا۔ چاول، بریانی ہے، یہ وہ بس۔ نیبو ہے کتنا ہے؟ نیبو لاتے نا، میں گھر دے سارے۔ پراݨے آدمی کھاندے نے سبزی، بس۔ اڄ کل دے بچے نہیں۔ میں اڄ تساں حد کریندے پئے وے، ٹینڈے تے بیگن اڄ توڑی گھر نہیں بݨے۔ میرا بیٹا، کھایا کر، تیرے فائدے مند ہے۔ تیری ماں کھلا رہی ہے، تو کھا لے، تو پچھتائے گی۔ امی۔ ماں باپ پتہ نہیں کیسے کیسے کھلاتے ہیں بچوں کو۔ امی 10 ݙینہہ دی سبزی دا سٹاک اڄ لیندے وے۔ میں ہݨ بھلا میرے کولوں نہیں ویندا روز روز۔ سبزی دے وچ ٹینڈے، او بیگن انکلوڈ تھی ڳئے۔ اساں سبزی گھنݨ دے علاوہ ݙوجھا جیڑھا کم ہے نا ساݙا اتھاں، کہ میرا تاں کہݨا ہے اماں سئیݨ دا کہ اے مگ وی گھنݨے ہن، کپ وی گھنݨے ہن۔ میں اے والے مگ سلیکٹ کیتے ہن تے اماں سئیݨ نے کپ اے والے سلیکٹ کیتے ہن۔ ݙیکھو انہاں وچ کیڑھے گھندے سے تے میں وچ کیڑھے پیارے لڳدے ہن۔ وہ دکھا، یہ ایک، یہ والا زیادہ اچھا لگ رہا ہے، یہ والا پیک کر دیں۔ وہ تو ہو گئے ہیں، وہ تو ہو گیا آلریڈی، ٹھیک ہے۔ تریجھا تے آخری کم اے ہے کہ اساں گھنݨا ہے راشن دا سامان، ݙوجھا نیاز امام حسین بݨاوݨی ہے۔ تاں نیاز دا سامان وی گھنݨا ہئی۔ اساں اتھاں آئے کھڑے سے گروسری سٹور تے۔ Welcome back viewers, good evening. ہوں ویلے بازار اچ ٻہوں زیادہ تھکی ہوئی ہم، آ تے ریسٹ کیتے می۔ ریسٹ کرݨ دے بعد ہݨ اٹھیاں تے اماں سئیݨ سبزی بݨائی ٻیٹھے ہن۔ تساں پہلے وی ݙٹھا ہووے کہ اڄ دے کھانے واسطے اساں آلو پالک گھدی ہاسے تے اڄ ٻہوں زیادہ تھک ڳئی ہاں۔ مزید ولاگ کنٹینیو کرݨ دی یا ویڈیو شیڈیو بݨاوݨ دی ہمت کینی ہی۔ سانگوں اڄ دے ولاگ دا کریندے پئے سے اتھاں ہی کر اینڈ۔ ملسوں ہک نویں ولاگ دے وچ۔ امید کریں تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہو میرے چینل کوں لائک سبسکرائب لازمی کریسو۔ ملسوں ہک نویں ویڈیو دے، تب تک کے لیے اللہ حافظ۔